ٹر جانے نے سب رنگ رنگیلے، بس نام خدا دا رہنا، تے دم دم نال محمد بخشا۔ اسی اللہ ہی اللہ۔ ساڑے بڑے بھائی ہور ہیں، حاجی منیر صاحب، حاجی منیر سن آف حاجی بابو اللہ داد، انہاں نے صاحبزادے حاجی منیر صاحب، اوہ کری رہے سارا میں۔ اچھا۔ تے دم دم نال محمد بخشا، اسی اللہ ہی اللہ کہنا۔ تے نہ کر بندیا، ہے تو میری السلام علیکم ویورز، امید کرنا کہ خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان ملک وقاص تے تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل اینڈ ولاگز۔ جی تے ویور، تساں کی معلوم ہی ہوسی کہ میں روز بروز اپنے چینل پر نئی نئی اور انٹرسٹنگ جی ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہونا رہنا۔ اج موجود ہاں جی اپنے ہی شہر چکسواری نا ایک پیارا جا گراں ہے نگیال، اور اس نے اندر ایک فیمس جی دربار ہے حضرت بابا نوغزہ سرکار۔ اج اتھے سالانہ عرس ہونا، تے میں آخیا کیاں نہ چلو اپنے تکنے سننے والے ویورز کی، جڑے لوگ پردیس اندر بیٹھے نے، انہاں کی نال ہی نوغزے دربار نی وی زیارت کرائی جائے، اور جڑا کوئی عرس نا رونق میلہ ہے، او وی چیک کرایا جائے۔ تے اج نی ویڈیو بھیناں بھراواں واسطے ہوسی بڑی خوبصورت جی، ساڑے نال جڑے رہیا۔ تے خوبصورت جی ویڈیو نا کرنے آں آغاز۔ تے نہ کر بندیا، ہے تو میری میری، نہ کر بندیا تو میری میری، اے نہ تیری نہ میری، چار دناں دا دنیا میلہ، تے فیر مٹی دی ڈھیری۔ میاں صاحب کہنے سب نے چلا جانا ہے۔ جے نماز پڑھی میاں صاحب نے کسے نوں روندا تکیا تے انہوں کی کہنے نے کہ نہ رو چلیا موت دا سن کے، نہ رو چلیا موت دا سن کے، تے نہ روڑ اکھیاں چوں پانی، کیونکہ ٹر گئے نبی محمد سرور، اے من تقدیر ربانی۔ تے ماڑ نہ کریے روپ گھڑے دا، او ماڑ نہ کریے روپ گھڑے دا، اتھے وارث کون حسن دا، سدا نہ رہسن شاخاں ہریاں، تے سدا نہ پھل چمن دا۔ تے اصلاں نال جے نیکی کریے، او نسلاں تک نہیں بھلدے۔ بد نسلاں نال نیکی کریے، او پٹھیاں چالاں چلدے۔ تے میاں صاحب کہندے نے، بے وفا دوست ڈیلیٹ کر دیو، موبائل چوں نمبر ہی ڈیلیٹ کر دیو۔ کیوں؟ اے میاں صاحب دی تشریح میں کیتی ہے۔ شعر تے انہاں لکھیا، اگوں تشریح تے میں تھوڑی بہت کرنی ہے نا۔ او کنج کہندے نے، خاندانی یار رکھو میاں صاحب، کہ بے قدرے دی یاری کولوں، بے قدراں دی یاری کولوں توبہ لکھ لکھ واری، چنگا ہویا لڑ نیڑیوں چھڈیا، اجے عمر نہیں گزری ساری۔ تے نیچاں دی او، نیچاں دی اشنائی کولوں فیض کسے نہ پایا، ککر تے انگور۔ جی تے ویورز، ماشاءاللہ تساں کی دربار نا رونق میلہ چیک کرایا، دور دور تو لوگ دربار پر شرکت کری رہے نے اور عرس نے سلسلے وچ آئی رہے نے۔ تے اتھے نے رہنے والے شہر نے رہائشی بھائی ہور اساں کی ملی گئے نے۔ تے میں کہا چلو، کچھ جڑی ساڑے علم وچ نہیں ہے کوئی رہنمائی، کوئی تھوڑی جی انہاں کولوں چائی کناں۔ سب تو پہلے انہیں کرساں السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، سب تو پہلے اپنا تعارف کروائی اوڑو ساڑی آڈینس کی۔ ماڑا ناں ذوالفقار آزاد ہے، اساں اتھے نگیال نے رہائشی ہاں۔ اچھا، میاں گل باؤ کہ کتنے عرصے تو تساں اس دربار پر عرس نا اہتمام کری رہے ہو؟ اساں تو ہوش سنبھالی ہے، اس تو پہلے نی چلنا ہی سی سسٹم۔ چلنا ہی سی۔ چلنا ہی سی۔ تے اس ٹائم کڑا بندہ، سمجھی کنو کہ ظاہر ہے اس واسطے خرچ کرنا، حوالیاں واسطے بڑا جگرا چاہی نا ہونا، تے کہڑا بندہ اے سارا نظام اس ٹائم عرس نا سامی رہیا؟ حاجی منیر صاحب، حاجی منیر سن آف حاجی بابو اللہ داد، انہاں نے صاحبزادے حاجی منیر صاحب، اوہ کری رہے سارا میں۔ اچھا، کتھوں تعلق ہے انہاں نا؟ اسے نگیال۔ جی تے ناظرین، آنے کہ حاجی منیر صاحب، انہاں نے سن آف جڑے یو کے ہونے نا، ماشاءاللہ اس دربار نا جڑا سارا سسٹم ہونا، او کلیاں ہی سسٹم سارا ہینڈ اوور کرنے نے یا ہور وی لوگ اس نے وی شرکت کرنے؟ ہور وی تعاون کرنے، گراں تقریباً سارا تعاون کرنا وا، لیکن مین انہاں نا ہونا۔ اچھا۔ سارا جو وی معاملات ہے، او کرنے۔ تے می اے گل باؤ کہ کتنا ایک دیگاں اور روٹی نا حساب کتاب، کتنا ایک بندے ہونے اور کتنا سارا کوئی جڑا تساں نا خرچ ہے، کتنا کوئی جانا؟ اج خرچ نا صحیح تے نہیں پتا، بڑے بھائی ہور کرنے رہنے کھاتا ہوا، لیکن دیگاں نا اج 32 تو 33 دیگاں نا پروگرام ہے۔ اچھا، تے تقریباً شامی توڑی کتنی اک دیگاں لگی جاسن؟ تقریباً 32، 33 لگی جاسی۔ اچھا، تے روٹی نا اگر حساب کیتا جائے تے آٹے شاٹے نا کتنا ک من نے حسابے نال آٹا لگنا؟ ہمارے اندازے چ ایک دیگا نا 2 من آٹا لگنا وا۔ اس نا بہوں ہویا کہ 15 تو 20 من آٹا لگی جاسی۔ جی تے ناظرین، احسن بھائی ہور جڑی کوئی رہنمائی نہ کسی، ظاہر ہے، اتھے نے رہنے والے سن، انہاں کی سارا پتہ سی کہ کس طریقے نال عرس کیتا جانا اور دیگاں والا سارا سسٹم، کھانا پینا۔ تے اور کوئی اس دربار نے حوالے نال آخری پیغام دینا چاہو اور ساڑی تکنے سننے والی آڈینس کی؟ یہ پیغام دینا، دربار پر آؤ، اچھے طریقے نال آؤ۔ تے بہت سارے درباراں میں لوگ جائی تے شرک کرنے، شرک تو بچو، اچھے طریقے نال دعا منگو۔ تے بزرگاں کولوں نہ منگو، ہمیشہ اللہ پاک کولوں منگو، انہاں نے طفیل منگو۔ بالکل، یہ گل ہے۔ کوشش کرنی چاہیے۔ کئی لوگ جائی تے آخنے، نعوذ باللہ، جعلیت ہے جی، اساں کی جو کچھ دیسن، پیر ہی دیسن، پیر کچھ بھی نہیں دے سکنے۔ جڑا کچھ دیسی، اللہ رب العزت نی ذات ہی انسان کی دیسی۔ بہت شکریہ سر، تساں نا اپنا قیمتی ٹائم اساں کی دتا، تے انشاءاللہ چلنے آں اگے، اور بھی جو کوئی رنگ رونق ہے عرس نی، نالوں نال تساں کی چیک کرانے آں، تے جڑے رہو ساڑے نال۔ تے دم دم نال محمد بخشا، اسیں اللہ ہی اللہ کہنا۔ تے نہ کر بندیا، ہے تو میری میری، نہ کر بندیا تو میری میری، اے نہ تیری نہ میری، چار دناں دا دنیا میلہ، تے فیر مٹی دی ڈھیری۔ جی تے ویورز، اے سی عرس نا رنگ رونق جڑا تساں کی اج نی اس ویڈیو وچ چیک کرایا۔ تے امید کرساں کہ جڑی اج نی پیاری جی ویڈیو بنائی ہے، پیارے پیارے آڈینس کی پسند آئی ہوسی۔ اگر اج نی ویڈیو پسند آئی ہے تے چینل کی لائک تے سبسکرائب بھی کرے اور کمنٹ سیکشن وچ اپنی رائے نا اظہار ضرور کرے۔ ماڑے دو سائیڈ تکی سکنے ہوسو، اس سائیڈ حسنین صاحب موجود ہن اور اس سائیڈ وقاص صاحب موجود ہن۔ تے میں آخیا چلو، تھوڑیاں جیاں گلاں باتاں انہاں نال بھی کری گھننے آں۔ سب تو پہلے وقاص صاحب کی کرنے آں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سر، سب تو پہلے تے میں تساں کی یہ گل بانا چاہنا کہ اگر دربار پر لنگر نا اہتمام نہ ہونا تے تساں اتھا اچھو ہر؟ جی بالکل اچھاں، اور میں تقریباً ہر ہفتے میں تے اچھنا، ضرور کرنا۔ ہر ہفتے اچھنا؟ ہر ہفتے۔ ٹھیک ہے۔ میں تے سمجھیا سی کہ تساں اے سوچیا ہوسی کہ چلو لنگر نا اہتمام ہے اتھے تے نال کھانا شانا بھی کھائی گھنساں تے نال چلو دربار پر بھی حاضری دے۔ نہ، نہ، ایسی کوئی گل نہیں، اگر اساں کی بھکھ لگی ہونی تے اساں کرار مولوی صاحب نے کال، مولوی صاحب، اساں کالونی چوک چ آئی رہے ہیں، لہذا روپیہ دے جاؤ، نواں، نیو والے روپیہ دے جاؤ۔ سر، گل یہی ہے نا کہ او جڑا رپیال ہوٹل نا کھانا اور یہ لنگر نا کھانا، ال بلال ہوٹل نا کھانا اور یہ جڑا لنگر نا کھانا ہونا، لنگر نے کھانے وچ ہونی ہے شفا، ٹھیک ہے؟ بالکل، یہ گل ہے۔ تساں کی اگر کوئی بندہ آخے نا کہ کدرے لنگر ہے، تے تساں فخر نال آخو یرا کہ میں اتھے جاساں۔